سئلتهم تسمع لهم سمو كل الدوابي زمسكرو بزحات ولا لا تلوو اللجون عقوين داليوم زمسو كلهم نخبرك عووميو زقبر اللهم زحقزهم نقر كل نخزرزرو عقم تسئنو نعايسي في الليل نيلهم كزارو خلو نوعتي حنقوم أرتروكساويان كافورهم بزحي عيني خامو برهاني لم يصوعو حميمهم زفوسهم سدة انتوص بتأمر زمرحهم فرم الساعة زلملمهم بخبر بمقوس نزحلهم أنه خبره تملكته نابلو دمك تأمراتو دقاقيمهم مسكرهم يوم فتوتو كاب قصر بليزهم كعلتا تخبيرهم نعسر تخلتي فتوه عنياتو دما بزعلة زياء فتاويهم حلاويهم معبيهم الذكر اللعلة سلازغنات لومي بزعا فتاو بهران بزعا حلاو أفوميا بزعا مرح حزب إسرائيل بزعا مرقاق دانييل بزعا سمع صولة بزحات مقابي بولي ليك ملاكت بزعا قدس ميكائيل بخفال كنقركم إيه تختاتلوني بسم أب وولد ومنفس قدوس عدو أملاك أمين ملاختي كسرهم بزحكوا أن تخونا بديس عن تشعت النجر استخفلون حلقات زلوا ومنيو نايزهم كلهم ملاختي حلقة زخونا قدس ميكائيل يبال بتحتنا أول لنا زرخبة قدس ميكائيل أبقى مجزافير استوها وخبري كاو زخوان يخون ملاك زبالس أمخانو مزحف قدس بالسوري نقرنا ميكائيل مالت منو كما أملاك ويون منو كما إجزابير كما إجزابير زولا منيو كما أملاك زولا منيو مالتيو إذا ما جنانت إجزابير نعوز مسل أملاك كم زيلن زم ملاختيو كما إجزابير زولا قدوس نصه روح حيال رقيق منيو إلنا انتدى حتيتنا ملسو يلن زولي خون قدوس ميكائيل نسمو تتحايزهم زو السوخو ناي مصوع اسمات اللو زياتهم دما كاب اغزابير استوهاو ناي بالو مالنت كبر زغلصو እዩ نساتهم ون ملاك هايل مغابي بولي ملاك مكرو وزت እዮም ملاك هايل سبحانه مخنيات اغزابير بو ابيلو عبيت غبرታት بمسرح حيلو ስለዝገለጸን ዲያውሎስ መስራዊቱ ስለዘሸነፈን እዩ መጋቤ ቡሊ ዝተባሃለሉ ምክንያት ድማ أبولي كيدان كاب إجزابير تلاقيه بزحت عبيت جبرتات تفصل بمخانه ملاك مكرو ويدما إجزابير نايم خري أبجاز توهلو لمخنيات دما إجزابير بمخري حب زوين مال زي كونس إجزابير صرح وسرح نفتحوا إن قدس ميكائيل يجلس قالو بقبلوني سرحنا مالتيو أما صحف قدس وشتي ما نم زي توهبه أزوي عبيز وخان خبري نقدس ميكائيل كم استوهاو تصحيف رخوينا زدما أعلى مساعات ويتران قدسان ملاك تسعيو بخبابة تسفيت بقرما ملوكوتا زمسؤول الأوان أبقى المجزابير أو العلموتان سلطان استوهاو نزحيا الملاك من قدس ميكائيل قدس ميكائيل أبز كل العلنا تحتنا دري وزحزة بسألوتهم حاسينو براديو تأمينو نزلم من خلو قلتيفو بمزاح كابتن كل سراوي تقانن تنزلحن حيا الملاكيو قدس مصحف كنا أتخلنا قدس ميكائيل استوهاو خبرن بالموالنتن كمون السرحون قرطات نرخو مينا فلما تنبيت إياسو معرف حموش تقطر عسر سلسته خمزي لنا كونا دمان إياسو أبتقى إياري كخلو عينو لعلو تملكتا إنه دما سيفو إيدو زحازة سبعي أبقرمي قويمو نبرا إياسو دما ناو قريبو كاو قنا دي خاويس كاب صلاتنا بلو سو دما أيكون كون أناس حلقة سراويت إجزابير كوين حزمت يلو خبالو إياسو دما نعم مدر بجنبار تدفيو سجدا ويتاي نواري وزنقرو نقرن تأيو بلو إجزابير سراويت حلقة قدس ميكائيل إياسو اتقيم كان لزلخا سفرا قدس يمو أسأنكا كاوغر خوص بلو إياسو دما كوم قبرن يبل نزت قصزي لبي الناس توعيلنا ينتحر كوينا نخل ما مرحز خوني إذا مرح إسرائيل عبيدو سيف حيزو تجلس قلو قدس ميكائيل مخانو أي فلت أنير أو قالوا خمر الرجوع كم نايب على الوجن ويكاب صلاة وجن زخوانه حدوة تهدر مسيلو ونير تملاخ بأمثال سلسلة تجلس قلو أي فلت أنير زرارون بزي فرحي بزي جنكات بزي جنكات كم تنوت تدراتو زرارون أرجع إليه
እንተኾነ ግን ካብቲ መልአኽ ዝተዋህበ መልሲ ነቲ ዓብዪ መርሓን ነቢይን ዝኾነ ኢያሱ ኣተሓሳስቡ ቀይሮ። እዚ ድማ ካብ ወገናትካ ወይ ካብ ጸላእትኻን ይኮንኩን፣ ኣነ ሓለቓ ሰራዊት እግዚኣብሔር ኮይነ ሕዚ መጽእ ኣለኹ ዝብል ቃል ምስ ሰምዐ ኢያሱ ኣብ ቅድሚ ቆይሙ ዘሎ ተራ ወታደር ዘይኮነስ ሓለቓ ሰራዊት መላእኽቲ ከምኡ እውን ህዝቢ እስራኤል ዝሕሉ መልአክ እግዚኣብሔር ቅዱስ ሚካኤል ምዃኑ ምስ ተረድአ ንመልአክ ክብሪ ክወሃቦ ስለ ዝግባእ ናይ ኣኽብሮት ስግደት ሰገደሉ። ጎይታይ ንባሪኡ ዝነግሮ ነገር እንታይ እዩ ብምባል ድማ ብትሕትና ሓተተ። ኢያሱ ነቲ መልአክ ጎይታይ ኢሉ ካብ ፀውዖ ንሕና ሓጣን ድማ ጎይታይ ቅዱስ ሚካኤል ንዓይኒ ባሪኻ ጸልየለይ መጺኻ እውን ድሕነኒ ብምባል ናይ ኣኽብሮት ወይ ድማ ናይ ጸጋ ስግደት ብምስጋድ እንተለመናዮ ካብ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ወፃኢ የውፀናን። ናይ ፈጣሪ ክብሪ ንፍጡር ሂብኩም ተጋጊኹም ዝብለና ሰብ እንተሃልዩ ንሕና ኣብነት ዝገበርናዮ ንፈታዊ እግዚኣብሔር ንኢያሱ ስለ ዝኾነ ኢያሱ እውን ተጋጊኡ እዩ ክበሃል እዩ። እዚ ድማ ዘየኸይድን ፍጹም ጌጋን እዩ። እቲ መልአኽ እውን ኢያሱ ዘቕረበሉ ናይ ኣኽብሮት ስግደትን ሕቶን ብምቕባል ካብ እግዚኣብሔር ዝተዋህበ መልእኽቲ ነገሮ። ኢያሱ እውን ትእዛዝ ፈጸመ። ብመሰረት እምነትን ስርዓትን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ በብዓመቱ ሰነ 12 ዓመታዊ በዓለ ነግስ ናይ ሓለቓ መላእክቲ ቅዱስ ሚካኤል ብዓብዪ ድምቀትን ክብርን ነኽብር ኢና። ኣብዛ ዕለት እዚኣ ድማ እቶም ብኣማላድነት እቲ ቅዱስ መልአክ ቅዱስ ሚካኤል ዝተፈጸሙ ዘገረሙ ናይ እግዚኣብሔር ምሕረትን ተኣምራትን እናሓሰብና ኩሉ ክገብር ዝኽእል ኣምላኽ ነመስግን። እስክንድርያ እትበሃል ከተማ ኣክላውባትራን እትበሃል ንግስቲ ንወዳ ንጉስ በጥሊሞስ ዙሃል ብዝበሃል ኮኸብ ስም ዝሃነጸቶ ዓብዪ ምኹራብ ነበረ እሞ በብዓመቱ ሰነ ኣብ ዝኣተወሉ ብ12 ዕለት ኣብቲ ምኹራብ እቲ ህዝቢ ተኣኪቡ ዓብዪ በዓል ይገብር ነበረ። ኣብ ውሽጢ እቲ ምኹራብ ዙሃል ዝብልዎ ዓብዪ ናይ ነሓስ ጣዖት ነበረ እሞ እቲ በዓል ኣብ ዝኽበረሉ ዕለት ብዙሓት ስውሓት ኣውዕር ይሕረዱሉ ነበሩ። ኣባ ለእስክንድሮስ ክሳብ ዝሽዮም ነቲ ጣዖት ከም ዝናገበሩ ንብዙሕ ዘመናት ጸንሑ። እዚ ድማ 300 ዓመተ ምህረት ተፈጺሙ ኣብ መበል 400 ዘመን ውሽጢ ነበረ። ኣባ ለእስክንድሮስ ኣብ ከተማ እስክንድርያ ሊቀ ጵጵስና ምስ ተሾመ ጻድቅ ቆስጠንጢኖስ ኣብ ዝነገሰሉ እዋን ናይ ክርስትና ሃይማኖት ስለ ዝተስፋሕፍሐ ነቲ ጣዖት ክሰብሮ ደልዩ፣ እቶም ሰባት ግን ከልከልዎ። ከምዚ እውን በልዎ፣ ንሕና ኣብዚ ቦታ እዚ ነዚ በዓል እዚ ንምኽባር ለሚድና ኢና። እንሆ ቅድሜኻ 18 ሊቃነ ጳጳሳት ሓሊፎም እዮም፣ ነዚ ልማድና ዘይቀየሩልናን በልዎ። ኣባ ለእስክንድሮስ ግን ገሰጾም፣ መሃሮም፣ ትሕተቶም ብምግላጽ ድማ ከም ዝበሎም እዚ ጣዖት እዚ ዘይጠቅምን ዝጉድእን እዩ። ንዑ ዝሰግድ ድማ ንሰይጣውንቲ እዩ ዝሰግድ። ምኽረይ እንተሰሚዕኹም ግን ቀደም ከም ዝነበረ ገይረ እዚ በዓል እዚ ክሰርዐልኩም እየ በሎም። ካብኡ ድማ ነቲ ጣዖት ሰቢረ ነቲ ምኹራብ እውን ከባርኸልኩም እየ። ብኽቡር መልአኽ ብሓለቓ መላእኽቲ ብሚካኤል ስም ቤተ ክርስቲያን ክስይመልኩም እየ። እቶም ዝሕረዱ ስውሓት ኣውዕር ነባጊዕን ድማ ንድኻታትን ንጽጉማትን በቲ ክቡር መልአክ ስም ምግቢ ይኹኑ። ንሱ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ባለሟልነት ዘለዎ ስለ ዝኾነ ስለ ንዕና ድማ ክልምነልና እዩ በሎም። ንዚ ብምባል ድማ ብሰናይ ምኽሪ እዚ ኣእመኖም፣ ንሳቶም እውን ተኣዘዝሉ። ካብዚ ንድሓር እቲ ምኹራብ ሓዲሶም በዚ ክቡር መልአኽ ብሓለቓ መላእኽቲ ሚካኤል ስም ቤተ ክርስቲያን ገበርዎ። እዚ ዕለት ድማ ኣኽበርዎ። እዚ በዓል እዚ ተሰርዐ ክሳብ ሎሚ እውን ጸኒዑ ይነብር ኣሎ። እዚ ክቡር መልአኽ ኣብ ቅድሚ ጎይታ ስለ ደቂ ሰባትን ስለ ፍጥረታትን ይልምንን ይማልድን እዩ። ናይዚ ክቡር ሓለቓ መላእኽቲ ሚካኤል ተኣምራቱን ተረዳእይነቱን ብዙሓት እዮም። ካብኣቶም ሓደ እዚ ዝስዕብ እዩ። እግዚኣብሔር ዝፈርሕ ሓደ ሰብኣይ ነበረ። ንሱ ድማ ናይቲ ክቡር ሚካኤል ናይ በዓል መዘከርታ በብወርሑ ኣብ መበል 12 ዕለት ብፍላይ ድማ ኣብ ወርሒ ሕዳርን ሰነን ኣብ ልፁ ይኽብር ነበረ። ኣብ ጎረቤት ድማ ርህራሄ ዘይብሉ ሓደ ሃብታም ሰብኣይ ነበረ እሞ እቲ እግዚኣብሔር ዝፈርሕ ሰብኣይ እዚ ናይቲ ክቡር መልአክ ሚካኤል በዓል ዝክር ኣብ ዝገብረሉ እዋን ይጸልኦን ይቃልሎን ነበረ። ናይ ህይወቱ ዘመን ተፈጺሙ ካብ ዝሓለፈ ዓለም ድኻም ዝዓርፈሉን ግዜ ምስ ቀረበ ናይቲ ክቡር መልአክ ቅዱስ ሚካኤል ናይ በዓል መዘከርታ ክትገብር ምጽዋት እውን ክትህብ ንሰበይቱ ኣዘዛ። ካብኡ ንድሓር ዓረፈ እሞ ገኒዘን ቀበርዎ። ሰበይቱ እውን
ፅንስ ስለ ዝነበራ ናይ መውለዲኣ ግዜ በፂሑ ሕማም ሕርሲ ሓዛ ኣብ ዓብይ ጭንቀት ከላ ድማ ከምዚ ኢላ ጸለየት ናይ እግዚኣብሔር መልአክ ራህርህለይ ኣብ ቅድሚኡ ባለሟልነት ኣለካ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ስለ ንዓይ ለምነለይ በለት እዚ ክትብል ከላ ድማ ኣብ ገጻ ብርሃን በርሀ ካብ ሕማም ሕርሲ ተናገፈት መልክዑ ዘምሐረ ወዲ ወለደት ናይ እግዚኣብሔር መልእክተኛ ቅዱስ ሚካኤል ድማ ካብ ሰማይ ወሪዱ ነቲ ህፃን ከምዚ ኢሉ ባርኮ ነቲ ርህራሄ ዘይብሉ ጎረቤት በዓል ሃፍቲ እዚ ህፃን ገንዘቡን ሃፍቱን ጥሪቱን ኩሉ ክወርሶ እግዚኣብሔር ኣዝዩ ዘሎ በለ እቲ ሃፍታም ድማ ኣብ ገዙ ኣብ ዓራቱ ከሎ ጎይታ እዙ ንኸፈተሉ እሞ ነዚ ነገር እዚ ካብቲ መልኣኽ ሰምዖ ነዚ ምስ ሰምዐ ዓብዪ ሓዘን በፅሖ ነቲ ህፃን ዝቐትለሉ ምኽንያት እውን ክደሊ ጀመረ ነገር ግን ክብሪ ይውፅሓዮ እሞ ጎይታ ይሕልዎ ነበረ ካብዚ ንድሓር እቲ ሃፍታም ምኽንያት ኣዳልዩ ከገልግለኒ ወዲ ክኾነኒ ወዲ ክሃብኒ ኣነ እውን እናመገብኩን እናኸደንኩን ክዓብየ እየ ንዓኺ ድማ 20 ወቄት ወርቂ ክህበኪ እየ በላ ነዚ ነገር እዚ ካብቲ ሃፍታም ሰብኣይ ምስ ሰምዓት ስለቲ ፀገማ ኣዝያ ተሓጎሰት ወዳ ድማ ሃበቶ ንሱ እውን ነቲ 20 ወቄት ወርቂ ሃባ ንወዳ ድማ ወሰዶ ዝደለኽዎ ተፈፂሙ ለይሉ ድማ ተሓጎሰ ብምቕፃል ብቑመት እቲ ህፃን ልክዕ ሳንዱቕ ኣስሪሑ ነቲ ህፃን ኣብ ውሽጢ እቲ ሳንዱቕ ኣእትዩ ዓፅዎ ተሰኪሙ ወሲዱ ኣብ ባሕር ደርበዮ ክብሪ ይውፅሓዮ እሞ ብፍቓድ ጎይታና እቲ ሳንዱቕ ከይጠሓለ ካብቲ ሃገር እቲኣ ናይ 20 መዓልቲ መንገዲ ዝኣክል ርሒቓ ናብ እትርከብ ናይ ሓንቲ ሃገር ወደብ ክሳብ ዝበፅሕ ኣብቲ ባሕር ተንሳፈፈ ኣብቲ ከባቢ ባሕር ድማ ባጊዕ ኣሰማርዩ ዝሕሉ ሓደ ሰብኣይ ነበረ እሞ ነቲ ሳንዱቕ ኣብ ማይ ተንሳፊፉ ረኣዩ እሱ እውን ካብ ባሕር ኣውፅኡ ናብ ገዙ ወሰዶ ነዚ ሳንዱቕ እዚ ብኸመይ ከም ዝኸፍቶ እውን ክሓስብ ጀመረ ነዚ ክሓስብ ከሎ ድማ ናብ ባሕሪ ክኸይድ ጎይታና ኣብ ልቡ ሓሳብ ኣሕደረሉ ሽዑ ንሽዑ ተሲኡ ናብ ባሕሪ ከደ እሞ ሓደ ዓሳ ዝገፍፍ ሰብኣይ ረኸበ ነቲ ገፋፍ ዓሳ ድማ መርበብካ ብስመይ ደርብዩ ንዝተተሓዘ ዓሳ ዋግኡ ክህበካ እየ በሎ እቲ ገፋፍ ድማ ከምቲ ዝበለ ገበረ ኣብቲ እዋን እቲ ዓብዪ ዓሳ ተተሓዘ ነቲ ዓሳ ሒዙ ናብ ገዙ ኸደ ነቲ ዓሳ ድራር ክሰርሑ ኢሉ ሓረዶ ኣብ ውሽጢ ኸውዲ ድማ መፍትሕ ረኸበ እዚ መፍትሕ እዚ ንሳንዱቕ ይኸፍቶ ዶ ይኸውን በለ ናብቲ ሳንዱቕ መፍትሕ መእተዊ ቦታ ምስ ኣእተወ ድማ ቀልጢፉ ተኸፈተሉ ኣብ ውሽጡ ነዚ ንእሽተይ ህፃን ረኸቦ ውላድ ስለ ዘይነበረ ዓብዪ ተሓጓስ ተሓጐሰ ንፈጣሪ እውን ኣመስገነ ነቲ ህፃን ብፅቡቕ እተዓበየ ዓበዮ እቲ ህፃን ዓብዪ ጎበዝ ኮነ ድሕሪ ብዙሕ ዘመናት እቲ ሃፍታም ተሲኡ ናብዚ ሃገር እዚኣ ኸደ ምስ መሰየ ናብቲ ሓላዊ ኣባጊዕ ገዛ በፅሐ እሞ እቲ ሓላዊ ኣባጊዕ ንሎሚ ምሸት እናሓድረሉ ምሕደር ያባኻ ንረክብ ዶ ንኸውን ክራይ እውን ክህበካ እየበሎ እቲ ሓላዊ ኣባጊዕ ድማ ኣይሰኣንን ምሳይ ሕደር በሎ እቲ ሃፍታም ድማ ኣብዚ ሓደረ ድራረብ ዝቐረበሉ እዋን ነቲ ወዱ ኣቦኡ ባህራን ኢሉ ፀውዖ እቲ ሃፍታም ሰሚዑ ወድኻ ድዩ ኢሉ ሓተቶ እቲ ሓላዊ ኣባጊዕ እወ ንእሽተይ ህፃን ከሎ ካብ ባሕር ረኺበዮ እሞ እግዚኣብሔር ዝሃበኒ ወዲ እዩ በሎ እቲ ሃፍታም ድማ መዓዝ ኢኻ ረኺብካዮ በሎ ንሱ እውን ቅድሚ 20 ዓመት ኢሉ መለሰሉ ኣብቲ እዋን እቲ ንሱ ናብ ባሕር ዝደረበዮ ምዃኑ ፈሊጡ ኣዝዩ ተቆጥዐ ንፅባሓቱ ድማ መንገዲ ክጓዓዝ ምስ ተስአ ሰይጣናዊ ምኽንያት ተመኽንዩ ነቲ ሓላዊ ኣባጊዕ ከም ዝበሎ እገሊት ናብ እትበሃል ሃገር ኣብ ገዛይ ዝረሳዕዎ ጉዳይ ስለ ዘሎ ወድኻ ክሰዶ ክትበኒ እደሊ ኣለኹ ኣነ እውን ናይ ድኻም ዋጋ 20 ወቄት ወርቂ ክህበካ እየ በሎ ናይ ባህራን ኣቦ ድማ ስለቲ ገንዘብ ተሓጒሱ ወዲ ባህራን ሃቦ ከምዚ ኢሉ ድማ ኣዘዞ ወደይ ባህራን እዚ ክቡር ሰብኣይ እዚ ስለ ጉዳዩ ናብ ገዙ ክልእኸካ እዩ እሞ ኪድ ናብ ገዛኻ እውን ብሰላም ክትምለስ ኢኻ በሎ ኣብቲ እዋን እቲ ሃፍታም ናብ ሓሻኽሩ ከምዚ ኢሉ ደብዳቤ ፀሓፈ
زادبدابي زيا أفتن بورلوان نتدبدابي حجز مسقاتيلكا أو قد دربيو ما نما يفلت أما نقوم زفالتو الملكة تصحفو نتدبدابي عشقو نبهران دماغو من قد زخوز سكونا الدلولو بهران تسي قعوز جمرا ناتو قعز غنيو نحدا معالتو قعوز اختار فخلو إنه حلقة ملاغتي كور ملاغ سمو ميكائيل زبهال بأمثال جفران وقوست أبز على فرس تقميتو جوز زحسكا ينتأيو إلى حتتو ناوي قالت بهالاجر ناجوز الموزع حد هفتا مستصحفت لدبدابي يابلو زاد دبدابي زي أريني إلى حتتو السلمة الشوالو أفتوانتي يتخور ملاك ميكائيل نثنا يموت ملأ اقتدم ساسا لكن دادما كمزيل صحفة زاد دبدابي زي أحزون زمس بهران استوهال سب زاد دبدابي زي أباسحة أفتن بولوان والي قاليتا مرعو أوشت نبدأ جنزول النبرتين تريتين دك توعتين دك أنستين باروتي أنا لا نبرتي وريسا يلخو زدولي وخ جبر سلطان هو يلخمو نعاية الصبويني أنا بزح خدوم قيم عشكري إقلا أمون قوينا وخان زول ملكت زيو إلو كابزن دحار نتدبدابي عشقو نبهران هاومو ناب قزات هفتام كيركا زادبدابي زيانة حشكر هبو أمون قوون مساي كم زترخابكا أيتنقرو هي قتل خاون إذا نايموت دبدابي زي أغير الكان لخبالو بحران دما الشقويتاي زأزز كان خلها قبرية بلا بحران ناب قزات هفتام أبزوز حلوان إذا دبدابي نحشكر تهفتام سواي هاو مسانا بعد ما أمون قوم زلا ملكت رخبا أستوعلون رقص أنيا مسكونا بدحريون بحران مرعى داليو كم زقبا بسرعة بيت كريستيان بتخليل والدها هفتها ممرعه 4 معالت زاكل دما تحواس الحواسنا قبر صنع دحرزي تهفتام سبعي كاوز خرز من لسول القسي بصح بتحواس مغنيات ناي مسون قناي انزران دمص سمعو እዚ ሰምዕ ዘለኹ እንታይ እዩ ኢሉ ሓተተ ንሳቶም ድማ ስሙ ባህራን ዝተባሃለ ናትካ ደብዳቤ ንዘምፀኦ ጎበዝ ሰብኣይ ዋልካ መርዒኦምዎ እንሆ ን40 መዓልትታት ኣብቲ ሓጓስ እኒሄው ገንዘብካን ጥሪትካን ኩሉ ፈተውትካን ደቂ ኣንስትዮ ባርትካን ደቂ ተባዕትዮ ባርትካን ከምቲ ንስኻ ዝኣዘዝካዮም ሂቦምዎ ኣለዉ በልዎ ነዚ ምስ ሰምዐ ደንጊፁ ካብ ፈረሱ ወደቐ بهندبت ون موتا بدحريو بهران دما سناي غورتات تسرح خنا نستغلصلن كم وزرحنا حلقه ملاختي كور ملاك قدس ميكائيل مخانو كقتل زدل زنبره نايت هافتام طريق كله زورسن نص مخان تردا ناي زخور ملاك حلقه ملاخت قدس ميكائيل مذكرتا دما ببورخ قبر جمره بيت كريستيان وسرحلو ناي قدس ميكائيل سئلون اسئلو افت بيت كريستيان عمتا دحرزي بزحات زدن نقطة أمرات تقلتو بهران قسنا تسيمو كساب على تموتو افت بيت كريستيان تي ازقلقل كوين نغرم بأمالادنة زخور حلقة ملاخت ميكائيل دما مسعدين مسابون مسولوجن نايزل عالم هيوت ورسا ويتنا من حيثنا يس كريستوس استنسألو معالتي زخور ملاك ميكائيل ناوشت مقارج جاءتيو أو كد مخبر قويتا 5 ولي لمن حق سلازخون قال كدانكا عمل المذكرتين زقورو كتمحر اللي وهو فتاريي أنا قالي خان ملأختني خان نمحرات كالم منك كاللخو السخا محرني عربها لني خامو نابل لمنو ويتناون كم زيلي من لسلو منفساويان سماياويان ملاغتي حلقو ميكائيل مذكرتها زقبر كله كتسكن كم التخيل كاوسيال 3 غزي بخنفخات سكين كاتوص انه انا عزيز اللخو بلو نزقال زي مسمعه ازي تحوسا نسمو مذكرتها زغورو بخنفو تسكيمو بحر حوس ساغرو سلازي دما باعمالنتو كم مكران زلالم موتن خوص اذا عبي خور حلقه ملاغت قدس ميكائيل وعلى المذكرة كنقبر يكبا السودما كافتون كل سيطان كتحننا على زمننا كله حلونا حاتياتنا ون كستسريلنا مكرانا خرحقلنا نعملنا في الأخبار خلنا
فقاد أملاخ نمسرح حجزنا كاو وجداتنا نزموتو عرفت نفس خغنا نمن قد زخد بوتاتنا أحواتنا ناو جزاوتم سلام بتعنا حمل لسلنا نمن قنا ونفر حد نتكجبر كسافتا مجرش تستنفاس بقر عنا حماية كسر عنا ناي كريستوس وجن زخان مكان انتنا مرحتنا نون حليو أو زفانم كسرنعم نستجاجي نفتق عن حماية كمل لسم أبقد مجزاير سلنا عنا يلمنا النايو بتوسخون أبزع على تزياء إجزاير زفرح ناي أستراني قوس بيتو ناي كنست أفهمي أنا عرفتها مذكرت أيو إذا سوى زي ببور حسلستو على في الناس ذكرنا برا زياتهم دما كوريو صحي مو ناي قويتنا مرحينا يس كريستوس ناي اللوت مذكرتها ببورحي أما بل إسران تشعتن لأنه نقدس رنجل مريم بعل مذكرتها ببورحي أما بل إسران حادن ناي كور حلقة ملاك تزخنا قدس ميكائيل بعل مذكرتها ببورحي أما بل عسر تخلته يخبر نيرو زموتو اللي جزي قرب كله نسو خسر حزنا برا متوات فلاي دما ازوم سلسته بعلات كي قارصا نسويتو القدس تافوم يحدر بلا نساون ناي تخور ملاك ميكائيل سئل خسئل الله نبعل بيت لمنتو نسو نسري حبامو اب غزا بخبر قمطتو بعل بيت خبز عرفو لندحر بعل بيت عزز تسرح جمرت سيطان كن قنا بمبلت سويتن بمنكوسن تمثلو مساعه تزاربه كم زون بلا أنا حزن الكلخو يرهره الكون اللخو جنزك خيت ودا نين سنة كورحات وينكي حلفة تمرع خت والدي مخرج كلخو بعال بيت كون من قصة سمعت وريس يمو مصوات يدلين بلا أفهم يا دما كم زيلا ملستلو أنا مسكال إسواعي كير رخب أو كد مجزاير قال كده نجر اللخو رقبيت كوا خالي بعال بيت يتفلتن بارا እግዚአብሔር ካብ ዝተፈጥሮ ሰባት እዚ ብኸመይ ክኸውን ይኽእል በለቶ ምሁሩ ስለዘይ ሰማዓቶ ድማ ትርኢቱ ቀይሩ ኣብ ልዕሊ ኣጨደረላ ከምዚ እውን በላ ካልእ ግዜ ክመጽእ እየ ንሳ ድማ ናይቲ ክቡር መልኣክ ሚካኤል ስእሊ ሒዛ ጓየቶ ካብዚ ንድሓር ሰነ 12 መዓልቲ ናይ ክቡር መልኣክ ቅዱስ ሚካኤል በዓል ኣብ ዝኽበረሉ ዕለት ንሳ እውን ናይቲ በዓል ምድላው እናደለወት ከላ برهاناو ملاك مسيلو مصا او افوميا سلام نعخ يكون انا حلقه ملاقت ميكائيل غويتانا واخلي يخن يمو سدما نز مصواتكي حديقلكي لحد مؤمن سويت تكون عزيز كلو بلا بعلويت زي ولا سويتي ملحق زي ولا مركب كم تمثل فلاتي كما ابراهيم يعقوبن كم داويتون كما اتم زعمسلو بزح سويت خمزاتو እግዚአብሔር ወንደስ ከም ዘበሉ كم مصحفت بولي كيدان تقصتات كم صلى جمرة قدست عفوم يا مليسا نسخانا እግዚአብሔር ملاك انتخوينكا ناي مسقل ملكت مسخابي له بلتو اتسيطان نزي مسمعه ملكو تغير محنقه الصادما نفت خور ملاك نا قدس ميكائيل صوعت شعون شعو دما بصح حنا اتسيطان ون حيزو خصقص جمره السيطان دما تشدر محرني بزي غزي تطفاني እግዚአብሔር ክሳብ መወዳት ዓለም ተዓግስን ይሞና በለለመነው ቅዱስ ሚካኤል ድማ ባረረው እትخور መልአክ ቅዱስ ሚካኤል ድማ خمز በላ ብጽእት አፎምያ ናይ ገዛ خسራ ሓዳሉይ ንስኽሎም ካብዛ ዓለም እዚ ብሞት ክትፍለይ እኽሞ እንሆ እግዚአብሔር እውን ዓይን ዘይራኣየቶ እዝን እውን ዘይሰምዓቶ ኣብ ልብ ሰብ እውን ዘይተሓሰበ ቦታ ዳሊል ከለ በላ نزول دما سلام تاهيوا نا سميات عرقا نايتي بعلم الدلاون كم زقبا مسفتصمت نا إبسكوبوساتن نا كاناتن ملأخت الآخت نا آمس موص دما ندخاتاتن طوارن زي ولاو من كهوو جنزوا خل ركفتهم كابزن دحار تستيقات سأليت ناي تخور ملاك ناي قدس ميكائيل سألوون الإلحاق ويفاس عمتهم أفتقوانتي دما بسلام عرفت حلقة سراويت እግዚአብሔር زبل كفتارن تحتي أو العلم ملاقتي بفتار استشم ملاق مخانو نمرأي ملاقتن حلقاتهم يخبروا نعاتهم وني إزاسيهم بس ميكائيل دما ناي كل ملاقت حلقة سلزخنا كافت إزازي يوصل سراويت ملاقت زخبروا زلن حلقة ملاقتي قدس ميكائيل نحناون كم إياسو
نخبرو نزوزون ملاقت مخبارن مزازن كم زقبا እግዚአብሔር ከምዚ ይብል ኣብ መገደይ ክሕልወካ ናብ ዝደለኽዎ ስፍራ እውን ከእትወካ እንሆ ኣነ መልኣኽ ኣብ ቅድሚኻ ይሰድድ ኣለኹ ኣብ ቅድሚይ ተጠንቀቑ ቃል እውን ስሙ ስመይኡ ስለ ዝኾነ ሓጢኣት እንተገበርኩም ይቕረ ይብልን ኣይተምርርዎ ንስኻ ግን ቃሉ እንተሰሚዕኻ ዝበልክዎ ኩሉ እውን እንተገበርካ ንጸላእትኻ ክጸልኦም ዘጭንቑኻ እውን ከጭንቖም እየ መልኣኸ ቅድሚኻ ኸይድ እሞ ብምባል ንሙሴ ተዛሪብዎ እዩ እዚ ቃል ንሓደ ግዜ ጥራይ ንሙሴን ንህዝቡን ተናጊሩ ዘብቅዕ ቃል ዘይኮነስ ክሳብ ሎምን እንድሕር ሕዚ እውን ዝቕጽል እዩ ናይ ቤተ ክርስቲያን ኣቦታት በብወርሒ ብ12 ዕለት ናይ ቅዱስ ሚካኤል መዘከርታ ክንገብር ኣዚዞምና እዮም እዚ ዘይከኣለ ድማ ኣብ ዓመት 2 ግዜ ኣብ ዓበይቲ በዓላት ካብ ዝሕልማይ ጀሚሩ በብዓቕምና ምዝካር ይግበአና እዚኣቶም ድማ ሕዳር 12 ቀፂሉ ድማ ሰነ 12 እዮም ኣብ ቅዳሴና ተውህቦ ምህረት ለሚካኤል ንሚካኤል ምሕረትን ይቅርታን ርህራሄን ተዋሂብዎ እዩ ንብል ነቢይ ሄኖክ እውን ምሕረት ንሚካኤል ምውሃቡ ገሊጹ እዩ ትሕትንኡን ተኣዛዝነቱን እውን ርዲ እዩ ናይ ሰማያውያን ሰራዊት ሓለቓ ንሰብ ኩሉ ዝርህርህ ስለ ደቂ ሰባት ከይቋረጽ ናብ ፈጣሪኡ ዝልምን ርህሩህ ትሑት ዝኾነ ሓያል ቅዱስ ሚካኤል ዝሰርሖ ግብሪ ናይ ክብሪ ገናንነት ተዛሪብና ክንውድኦ ስለ ዘይንኽእል በዚ ክነብቅዕ ኢና ዝኸበርኩም ናይ ሰለስቱ ምእት ሚድያ ቤተሰብ ናይ ሎማዓንቲ መርሃ ግብርና ነዙ ይመስል ነይሩ ንቐጻሊ ካሊእ ታሪክ ሒዝናልኩም እስካዕ ንመጽእ ሰሰናይ ንዓኹም እናተመነና ሰናይ በዓል ይግበረልና ጸሎትን በረከቱን ረድኤቱን ንሃገርና ንህዝብናን ይሓሉ ወስብሐት ለእግዚአብሔር